السلام علیکم دوستو، میں ہاں اصغر ہینڈل، تساں چینل ݙیہدے پئے ہو ہینڈل 420۔ دوستو، اڄ عید دا تریجھا ݙینہوار ہے۔ اڄ ویندے پئے ڈیرہ غازی خان، چکر لیندے ہیں، لیکن میکوں ٹائم آ، اے تاں ماشاءاللہ انصر خان کھوسہ کوئی تعارف دا محتاج نہیں، سعودیہ توں آیا ودے۔ اڄ انصر خان اڄ میکوں گھدی ویندے ڈیرہ غازی خان چکر لوݨ، آکھے تے یار اڄ اصغر ہینڈل ڄلدے ہیں، ڈیرہ غازی خان ڄلدے ہیں چاہ پیوݨ۔ اڄ ڈیرہ غازی خان ویندے پئے چاہ پیوݨ، لیکن انصر کھوسے دی دعوت، اڄ میکوں چاہ پلاوݨ ایہو ویندا پئے۔ لیکن ساݙا ہک ٻیا وی دوست ہے شاہد کھوسہ، او شاہ ساداتین توں روانے، لیکن اوندی انتظار کریندے کھڑے، شاید کھڑے کیرلے ہوسی، انصر کیرلے ہوسی یار۔ بس صبر کر، آ ویندے۔ ساکوں آکھے 10 منٹ دے بعد، 10 منٹ پیا گھنٹہ تھی ڳئے، بھالا کیتی کھڑے۔ ساݙا دوست آندا پئے، شاہد حسین کھوسہ آف شاہ ساداتین فقیر اݙا فقیر آباد توں۔ اوندی انتظار، جوں ہی آندا پئے، اساں ڈیرہ غازی خان روانہ تھیندے پئے۔ کیویں انصر؟ بالکل، بالکل۔ ٹائم تے کافی تھی ڳئے، کیرلے ہوسی؟ بس آ ویسی۔ پتہ ݙیکھو سائیں۔ دوستو، جیندی انتظار آ شاہد حسین کھوسہ، ݙیکھو آ ڳئے۔ آؤ سائیں، کتھاں ہی وے؟ اور تے ذرا ہک منٹ ذرا اپݨا مونوگرام ݙکھا لو۔ اے گاݙی آئی کھڑی ہے، روانہ تھی ڳیا، سو ڈیرہ غازی خان ویندے پئے چاہ پیوݨ۔ ہک منٹ یار، اتے آ، اے اتے آ۔ اے دوستو، جیندی ساری انتظار ہے تے شاہد حسین کھوسہ صاحب، اے آ ڳئے۔ آ وے یار، تیں 5 منٹ دا، ادھا گھنٹہ تھی ڳئے، تیرا بھالا کیتی کھڑے، کیا لڳا؟ ٹھیک ہے۔ اے آ ڳئے۔ جوان دی ٹکٹ کرویندا رہ ڳیا۔ ہیں؟ اچھا۔ سویر دا بھالا کیتی کھڑے، سک ڳئے ہیں۔ اے سارا دوست آ ڳئے، جیکوں میں پہلے وی آکھیا، شاہد حسین کھوسہ صاحب، ہݨ اتھوں روانہ تھیندے پئے ہیں ڈیرہ غازی خان، اڄ چاہ پیوݨ۔ گاݙی ساری تیار ہے بابا، بیٹھو۔ گانا لڳا پئے، گانا۔ ہاں، او پیچھے۔ او۔ اصل گاݙی اے پیندے پئے، روانہ تھیندے پئے اتھوں۔ اے گاݙی۔ گاݙی اچ ٻہہ ڳئے ہیں دوستو، ہݨ روانہ تھی چکے ہیں۔ ہݨ شاہ ساداتین انٹر تھی چکے ہیں۔ کیا خیال ہے انصر؟ جی ہاں، جی ہاں۔ ہاں، اے کتنی پیس ٹچ ہے نے؟ ماشاءاللہ، ساݙا سوہݨا شاہ ساداتین ہے وے، کیا ہی بات ہے شاہد بھائی، ہیں؟ جی ہاں۔ ہینڈل بھائی، پیارا صدر دین ݙکھا۔ اچھا، بالکل پیارا نکلݨ پئے شاہد بھائی۔ اے ساݙا شاہد بھائی نال ڈرائیونگ کرݨا ٻیٹھا سئیں۔ اے اوندے نال جناب اے انصر خان۔ مہربانی سئیں۔ سنگت۔ مصروف تو کہنا ہے۔ نہ، نہ، میں ہوں، یہ کان کو چاہیے۔ تو جیندی جاہ تے ویندے پئے دوست، اے چاہ پیوݨ، اوں جگہ تے بالکل اساں پہنچ ڳئے ہیں۔ ماشاءاللہ، اے۔ چل۔ او۔ استقبال کریندے پئے۔ ہاں، ڄلدے پئے، ڄلدے پئے۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، ماشاءاللہ، اے ساݙا زوہیب خان کھوسہ صاحب، انہاں کمال محبتاں، میں اتھاں ہویا کہ دوست کوں ویندے پئے ملݨ، ڈیرہ غازی خان سپیشل۔ اصغر، ہاں، کمال مہربانی، خدا تیں ساکوں ٹائم ݙتے، مہربانی خدا۔ آؤ سئیں۔ ڄلو۔ آؤ، آؤ۔ ڄلو، ڄلو۔ اے ماشاءاللہ وی آئی پی ماحول اتھاں ہے۔ اوئے، اے کیا ہی بات ہے، اے۔ اے سی چلدا کھڑا ہے۔ اے بالکل۔ اوہو۔ جی، اوہو۔ کیا حال ہے دا، ٹھیک ہے؟ الحمدللہ، خیریت ہے۔ یار، اساں راہ تے مرے دا کدھر نمبر نہ پیا ملدا۔ ایک وار لگا شہر پہ کوئی ہے کہ 5 منٹ انتظار ہی کروائی ہے۔ نیٹ دا مسئلہ یار، باقی موبائل سارا کھجا پیا سر، ہاں۔ اچھا۔ جی، جی، ہاں۔ چلو، اساں ݙیکھو، خیر خیریت پہنچ ڳئے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، بڑا وی آئی پی دفتر ماحول بݨائی پئے ہیں۔ جی ہاں۔ کیا ہی بات ہے، آہا۔ مہمان نواز ہے، مہمان کیتے ہے۔ جے ملے آؤ پئے، تھوڑی جا ہے۔ چلو ٹھیک ہے، سئیں، تہاݙی محبت سئیں۔ دوستو، ماشاءاللہ، چائے ساݙی آ ڳئی، سب توں پہلے آ ڳیا، دوست جا تے ویندے پئے، زوہیب خان جا تے۔ یار، سویر دا بارہ دی بیٹھے۔ اے چائے آ ڳئی، چوس سامنے بیٹھے، انجوائے کرنے پئے ہیں۔ آہا، کیا ہی بات ہے۔ خالص کھیر دی بݨی ہوئی ہے، لاچا شاچا دبا سٹی پئے۔ کھیر آپ نے مانگتا ہے۔ واہ جی واہ، ساری کاریگر تو تیرا بہترین ہے سئیں۔ دوستو، اساں چائے پیندے پئے ہیں۔ اگر کہیں دوست چائے پیوݨی ہووے، ٹھیک ہے نا، اے میں کپ تہاݙے سامݨے کریندا پیا، تساں سکرین شاٹ کر گھنے، ٹھیک ہے، اینکوں اپلوڈ کر گھنو۔ چاہ پی کنیں، ڈاؤن لوڈ کر کنیں، ولا کپ سارا واپس کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی سائیں۔ اصغر یار، چاہ کیویں ہے؟ سائیں، کیا ہی بات ہے، چاہ زبردست ہے، ہو جاتی ہے۔ اچھا۔ کیا ہی بات ہے، کاریگر چنڳا ہے چاہ بݨاوݨ والا۔ کہیں زیادہ میں بݨائی، پر روز روز چاہ پیسوں۔ نہ، نہ، روز آیا۔ اچھا۔ چاہ تاں چنڳی ہے، دل آہدے میں روز اتھاں چاہ پیواں۔ ٹھیک ہے، آدھی نہ تے میں اوسا چاہ پیواں، چاہ تاں چنڳی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ، نہ، چاہ۔ ٹھیک ہے دوستو، گپاں شپاں میں زندگی دے میلے نے گپاں شپاں لڳدا رہے ویسن۔ ٹھیک ہے۔ مہربانی۔ اللہ حافظ۔ کمال مہربانی۔